بسم الله الرحمن الرحيم نرینہ اولاد کی حصول کے لیے دعا. جس شخص کی نرینہ اولاد پیدا نہ ہوتی ہو وہ یہ دعا کثرت سے مانگا کرے, انشاءاللہ نرینہ اولاد نصیب ہوگی. یہ قرآنی دعا ہے. ربی لا تذرنی ربی لا تذرنی فردا وأنت فردا وأنت خير الوارثين خير الوارثين ربي لا تذرني فردا وأنت خير الوارثين ربي لا تذرني فردا وأنت خير الوارثين.